مکاتب سیاسی. لیبرال نه دئمک سیاستده؟ او بیر فیکیردیر، نهایتده چوخ یوخوندور لیبرال دموکراسی، مشترکات اندیشه و دقتده. دموکراسی اوزه چیخاردیب لیبرال نظریه‌سین قدرتده. جامعه مدنی جورلاماق اوچون مالکیت خصوصی دفاعتده. اقتدار دولت مقید اولا قانونا گرک شرطیتده. فلسفه‌سی بودور، زندگی اولسون، باهم اولسون، خردله آزادیتده. آزادلیغی آلماق اینساندان نفی‌دیر بشره عقلانیتده. نابخرد شخص گرک یاشایا به حکم عقل برتریتده. بو عقل برتر کیم اولا، گاه سنت و مذهب و سیاستده. بو دا یاخچی ایشده گؤر اینسانه، کئچینمه‌سی دوشه ریاضتده. بونلار دئییر بازار آزاد، اقتصاد اولسون رقابتده. فرهنگی جهتدن اولسون آزادی، هم بیان و اندیشیتده. اقتصاد آزادی شرط بیلیب، آزادی ایله برابریتده. آزادلیغی مساواتدان قاباق شرط دموکراسی وضعیتده. آوروپادا دولت رفاهی تاپیلیب بو فیکیر اصولونان سعایتده. اندیشه‌ی برابری جامعه‌ده اولسون، هم سیاستده و فرهنگ و اصالتده. لیبرالیزم نئچه اوشاق بئجردیب دموکراسی و سوسیالیست و غربیتده. اونون بیر فلسفه‌سی آزادی فردی یئتیشدیره بیر حد ممکنیتده، تمرکز قدرته دوشمن اولوبلار، اختیار بشر اوچون فردیتده. بیر زندگی یولو اولوب بو فیکیر، همراه و همزاد سکولار مدرنیتده. دینله دولت گرک آیری اولسون، سنتله ووروشماق جبریتده. مشارکت سیاسیدن عقل‌گرایی ایله نماینده‌لیگی سئویب علم ترقیتده. ضد اولوب بو فیکیر قدرت و تمرکز ایله هم انحصار و اقتداریتده. قرارداد اجتماعینی دئدیلر، حکومت بیر مؤسسه‌دیر مصنوعیتده. بو قراردادلارلا حاکم پاسبان اولا حقوق جامعه مدنی، مالکیت و عایلیتده. هابز حاکمیتی لویاتان دئدی، او بیر دیوار کنار راهیتده. اتوباندا اولار گاردریل راهنما کی، قویماسین آشا ماشین مشکلیتده. دولت راهنمادیر، قویما گمراه اولسون. دولت راهنمادیر، قویمایا گمراه اولسون مسافر و ملت و صلح نظمیتده. جان لاک حقوق طبیعی‌دن سؤز آچیب، مهمدور بشر اوچون قانون دفاعتده. مونتسکیو تفرق قدرت و اقتصادیدن تفکیک قوا و نظارت و جداییتده. ذهن من کلیسای من است، توماس پین دئدی عصر عقل کتابتده. مکتب اصالت فایده نه دئدی؟ او اول اؤزو اوچون هر کس شادی و سعادتده، سونرادان آله‌لر اوچون، آخیردا هامی اولسون لذتده. بیر کلمه شعاری اولدو بی‌انتها، آزادی و شادی و سعادت همگانیتده. استوارت میل دئدی، تنها شادی دگیر حیثیت آدمیتده. بلکه آزادی و شرافت آدمیته اساس اخلاقیت و پرورش فضیلتده. ایکی باخیم دولت اوچون وار اولدو، دولت بیر شردیر لازمیتده. ایکینجیسی بودور مضمونی، دولت بیر مؤسسه اولا سودیتده. لیبرالیزم بیر معنای وسیعده سرچشمه اولوب جنبش‌های فکریتده. دموکراسی، سوسیالیزم، رادیکالیزم، اصلاح‌طلب و راست و چپ و میانتده. انقلاب فرانسه‌دن سونرا دموکراسی ژاکوبونی اکثریتی قاتدی دیکتاتوری ایله آمیزیتده. ژان ژاک روسو اونا دموکراسی توده‌ای دئدی، صدای مردم، صدای خداییتده. بونلاردا برابری آزادلیقدان قاباق تأکید اولوب فلسفه و سیاست و آرمانیتده. بونلارین فیکرینده اولوب انقلابی شهروند و برابریتده. مخالف سسلر و دوشمنان انقلاب، یعنی شهروند باخیب نابرابریتده. غیر شهروند باخیب نابرابریتده. دموکراسی جکسونی آمریکایی گتیریب استبداد اکثریت توده‌ای جامعیتده. سؤز آچماق عدالت اجتماعی‌دن جامعه مرکبده تاپیلار برتریتده. بو قدرت برتر اینسانلار آزادیسین سلب ائلر عقل هم اجتماعیتده. والسلام.